جماعت اسلامی مکران کے امیر، حق دو تحریک بلوچستان کے قائد، رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان تربت پریس کلب میں میڈیا سے غیر رسمی گفتگو کر رہے ہیں۔ اور جماعت اسلامی منی خیال ءَ چوشیں برائیں جماعت نہ ایں۔ اور اشی ذہنیت بنائینتگ کہ شاید جماعت اسلامی بارے چی چونیں جماعت ہے کہ جماعت اسلامی مردم پسند نہ کناں، یا آیانی وتی مزاج ہیں۔ اسکول جماعت اسلامی والا بنائینی، ایمبولینس جماعت اسلامی والا چلائینا، اسپتال جماعت اسلامی والا چلائینا، یتیمیں چکا جماعت اسلامی والا وانینا، اسکالرشپ جماعت اسلامی بلوچستان ءَ داں، سیلاب و زلزلہ کایاں جماعت اسلامی والانی کوپگا آرت و دان و کمبلاں و لوگا سر کناں، اگر لوگ جماعت اسلامی والا بنائینی، ہما کہ کرپشن کناں، بندر باڑ کناں، فوجی آپریشن کناں، اگر مردماں لاپتہ کناں، نوجواناں لاپتہ کناں، آ شراں، جماعت اسلامی والا حراباں۔ من کمو ثابت و بکناں کہ جماعت اسلامی بیچارہ والا حرابی چے کتا کہ جماعت اسلامی والا بڈا کپتگے۔ جماعت اسلامی والا دزی کتا، پولیساں جماعت اسلامی والا مردم لاپتہ کتگا، جماعت اسلامی والا دا بلیک ٹاپ ءِ ڈامبرانی زر وارتگاں، اسکولانی چاکانی پیسہ وارتگاں، جماعت اسلامی کتا چے؟ نا؟ بل یک ہر کسی وتی مزاج ہیں، بلے ما جماعت اسلامی دے مدا پیسرا بھی بیتگا، مرچی میں ہماری حق دو تحریک قیادت کا موجودہ کارکناں، آئی گپ سر کس اعتراض نہیں۔ دومی مردم منا آ ٹائم ءَ کہ دیتگ کہ ما جدوجہد آ دگہ اندازے بیتا، نی دگہ اندازے، بلے ما پارلیمانی جدوجہد بس شروع لفظ ءَ حق دو تحریک ءَ ما آغاز کتا، مئے لفظ بیتا ما پارلیمانی جدوجہد کنیں، ما پارلیمانی پرامن جمہوری مزاحمت کنیں۔ ما کدی بھی اے گپ نہ جتا کہ مئے راہ دگرے۔ ما پرامن جمہوری پارلیمانی جدوجہد ءَ ووٹ الیکشن ءَ ما حصہ زرتا زیریں، آئندہ زی من نہ زرتگا، دگہ یکے زرتگا۔ یک سنگتے ءَ زرتگ ءَ، قیادت ءَ منا منتخب کتا، من منتخب آں، بلے مئے راہ پارلیمانی جمہوری جدوجہد موجودہ دور تک، باندا چی بی آ ما نزانیں۔ موجودہ دور تک مئے پارلیمانی جمہوری جدوجہد شروع روچا چی۔ ما کدی نہ گوشتا ما کوار ایں۔ ما پارلیمانی جمہوری جدوجہد کنگا ایں۔ نی مردمانی نوجوان مزاج کہ مولانا باید پارلیمنٹ ءَ چہ زیادہ جیل ءَ مارا شوق گندگا کئیت۔ زیادہ جیل بہ بی۔ ما جیل بھی گوازینتا، بلے ما ہمے قدر پہ جدوجہد کنوکیں سنگت بیتگا، ما ہما قیادت ءَ نہیں کہ من سنگتاں کمو جے زیادہ جیل گوازینتا، من کمو گوازینتا، سنگتاں نے ایف I R کم زیادہ، منی کمو کم۔ الحمدللہ من بطور حق دو تحریک سربر سجن چہ گیشتر جیل بھی من بیتگا، گیشتر ایف I R بھی منی ہے۔ سجن چہ گیشتر جیل بھی من، ہمے وقت قیادت ہی نہیں، وتی قیادت است، وتی کارکن من جیل ءَ را داتا۔ وتی کارکن زیادہ شنگ کتا۔ الحمدللہ، ہرچی ما دیما بیتگیں، وتی قربانی داتا۔ باقی اے گپ بالکل تئی درست ہے کہ ہما جدوجہد، ہما محنت، ہما قربانی، ہما جیل، ہما تشدد، ہما قربانی بعد بھی مسائل انگا ہما ڈولا۔ بارڈر مزید بدتر بیان ہے، ٹرالر ہستیں، نوجوان لاپتہ بیگا ہیں۔ بلے مئے جدوجہد ما مایوس نہ ایں، ما نہ ناامید نہ ایں۔ مئے ہما جدوجہد انشاءاللہ دیما بریں، اے ایم پی اے شپ، اے ایم پی اے عہدہ، اے وغیرہ ما ہچ ویلیو انشاءاللہ مئے واسطہ نہ دار۔ اے ہچ مسئلہ مئے واسطہ نہ ایں۔ ما وتی جدوجہد پارلیمنٹ ءِ توکا بھی ما گپ من جنگا ایں، اے دگرانی رچگا ایں۔ گپ من جنگا ایں، بی پی دگرانی چڑھگا ایں۔ گپ من جنگا ایں، دگرانی احتساب بیگا ایں۔ منی اسمبلی اسپیچاں بھی کاروائی کاٹ کنگا ایں کہ تقریر اسمبلی ریکارڈ توکا مولانا گپ میں ریکارڈ توکا چہ بھی کاٹ کنگا تاکہ کہ رندا آؤکیں چکے شا موانیاں ایشانا بھی کاٹ کنگا ایں۔ بلے ما وتی فرض ادا کنگا ایں، اے گپا کہ پارلیمنٹ ءَ جنگا، ڈن ءَ جنگا ایں، یا قوم کجام لیڈر ءَ اے گپا شما جنگا ایں، یا قوم پرست بلوچستان مرچی اے گپا کہ ما جنگا ایں، یکے اشاں بجا پیش بداری نا۔ ما وتی بلے ما فرض ایں، اے درست ہے کہ مسائل انگا موجود ایں، بلے ما وتی جدوجہد یل نہ داتا، ما مایوس نہ ایں، ما مزاحمت کتا، مزاحمت کنیں۔ بلے آ تا تئی اللہ سجیں ما آزاد ایں۔ تئی اللہ ما وتی فیصلہ وت کنیں۔ ما وہاں ایک ممبر ہے کہ میں وہاں بات کر رہا ہوں، آپ صرف اس طرح کریں، میری حمایت میں تقریر نہیں کر سکتے، صرف ٹیبل بجاؤ، کہ یہ بھی نہیں کر سکتے۔ تو آپ بولے جو آج بندے کو مردم میں حمایت ٹیبل ءَ جت مکا اور منی چتو ہمراہ کن۔ بلے آ اے گپ تئی درست ہے کہ ما اتفاق بہ بیں، یک جاگہ بہ بیں، یک آوازے چہ دو آواز بہ بیں، دو چہ ما چار آواز بہ بیں، وتی بارڈر ءِ نندوکیں ایم پی اے ما، بارڈر ءِ کہ نندوکیں ایم پی اے آ ما، بلوچ ایں ما، پشتون سجے بلوچ، بلوچ، پورے بلوچستان ءِ مردم پشتون ایریا بھی جو شاید اے زبر نہ، ہمے ڈول ءَ۔ ما سجیں یک جاگہ بہ بیں، یقیناً مزنیں آوازے بی، بلے مارا کمو آزاد بیگ لوٹی۔ جج احتساب ءَ چہ بالاتر ءَ، جرنیل احتساب ءَ چہ بالاتر ءَ، اور سیاستدان کہ حکومت احتساب چہ بالاتر ہیں، یہ کیا یہ اجازت داتا؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہ عشرہ مبشرہ ہیں، آ احتساب چہ بالاتر نہ بیتا، مسجد اشتاتا، مردم اشتاتا، یہ احتساب کتا۔ ما ہر پاکستانی، ہر فرد، صدر پاکستان بغیر عام مزدور، آئین پاکستان تے احتساب چہ مبرا نہ، تنقید چہ مبرا نہ، آئی احتساب بی، آئی سر تنقید بی۔ اگر عدلیہ لوٹی کہ آئی سر تنقید مہ بی، انصاف بدا، تنخواہ زیرگا انصاف بدا۔ جرنیل اگر لوٹی من سر تنقید مہ بی، آئین پاکستان تحت کہ آئی ذمہ داری ادا بکن۔ سیاستدان اگر حکومت والا لوٹاں مئے سر تنقید مہ بی، آ وڑ کرپشن مکن، قوم خدمت بکن، آئی سر تنقید نہ بی۔ باقی تنقید ءَ چہ نہ علماء مبرایاں، نہ سیاستدان مبرایاں، نہ جرنیل مبرایاں، نہ عدلیہ۔ اور یہ اشی بارے کہ قانون بنائیں، اشی ما مزاحمت کنیں، ما اشی مخالفت کنیں کہ ما انچے کہ قانونی بی کہ قلم سرا پابندی بی، زبان سرا پابندی، صحافیان سرا پابندی، سیاسی کارکنان سرا پابندی بی، ما اشی مخالفت کنیں، ما اشی مزاحمت کنیں۔